ادا مان سوزوئي بريادر کي ٻانهن ٿو ٻڌان، مان ڀورو جتوئي ٿو ڳالهايان باگڙجيء ٻيلي کئون. اهو هڪ مهر ماريو ٿي، هڪ کنيون ٿو وڃين. موٽر سائيڪل تي اها ڳالهه ٿو ڪرين ته دا منهنجو حساب ڪتاب آ، مهرن ڏي منهنجا ٽپڙ هن. ڀاء جيڪي تنهنجا ٽپڙ مهرن ڏي آهن، مان تنهنجو جتوئي هان، باگڙجيء کان ٿو ڳالهايان، مان تنهنجو عزيز هان. ڀاء اها مهرباني ڪر ته اهو مڙس مار نه. باقي سائين کي چوان جي تنهنجو ٽپڙ اٿن ته تون مان سان رابطو ڪر، توکي ٽپڙ هن قرآن تي مان ڀري ڏيندم. هي قرآن شريف ٿو منهنجي گهر ۾ ئي لڙڪي، منهنجا هن قرآن شريف تي مهر ڏٺل ناهن، نه منهنجا ويٺل آهن، نه ڪا ڳالهه نه مهاڙ، پر جي مارين ها ته اتي ٻئي مڙس ماريون وڃين ها، هاڻي تون کنيون ٿو وڃين، انهيء مڙس کي سردارن ڏي، هي مان توکي ٻانهن به ٻڌان ٿو، اهو قرآن شريف به ڏيکايو ٿمانء. اهو مڙس مار نه، باقي جيڪو تنهنجو حساب ڪتاب به اٿن، تنهنجا ڏهين لکين جا ٽپڙ اٿن يا ويهين جا، ته اهي اسان توکي گهرئون ڀري ڏينداسين، اها مهرباني ڪري ٽپڙن جي ڪري مڙس مار نه. سائين کي چيائين، اها مهرباني ڪر، منهنجو نمبر اٿي زيرو ٿري ڊبل زيرو وري چار زيرو ٿري ڊبل زيرو وري ٽي هڪ چار نو وري اٺ ڊبل ست مان اڳيون نمبر به ڇاپيان ٿو پر اها مهرباني ڪر مان توکي قرآن شريف به ڏيکايو آ تون ڀاء آن ڏاڏي جو پٽ ٿو چئين الائي ڪنهن جو تنهن کي چيان تون ڀاء آن اسان جو اهڙي ڪا ڳالهه ناهي سوزوئي ماڻهو به ڀلا آهن اسان به صفا ويل ناهيون پر هن قرآن شريف تي منهنجا اهي ڏٺل ناهن پر اهو وتيون کنيون ٿو وڃين، انهيء جي ڪري اسان تڏهن ٿا توکي هٿ ٿا ٻڌون. اهو نمبر به منهنجو ياد ڪر، زيرو ٿري ڊبل زيرو ٽي هڪ چار نو اٺ ڊبل ست. انهيء نمبر تي مان سان رابطو ڪر، اهو توکي مان قرآن شريف به ڏيکايو آ. بابا مالڪن پئسا ڏنا ٽپڙ ڏنائون ته ٺيڪ آ، پر انهيء قرآن تي نه ته اسان گهرئون ڀري ڏينداسي. جي مڙس مارين ها ته اتي ماريون اچين ها، باقي هاڻي جيئرو مڙس وٺي ائون تون سائين کي چيان اهو ڪيو آ اها ناجائزي آ اهي توکي اسان هٿ ٿا ٻڌون ان قرآن شريف جي صدقي انهي کي منهن نه ته ڏي سلام عليڪم ياعلي مدد پر هي ٻانهن ٻڌ.